بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، بابا اللہ خیر کرے۔ بالکل جناب، پروگرام مٹھیاں گلاں نال حاضر خدمت ہاں۔ نکا جیا اک واقعہ ذہن اچ آیا، میں آکھیا بھئی اپنے دوستاں نال شیئر کری کہ نا دوستو، گل کچھ اس طرح نی سی کہ بھئی اک بڑی خوبصورت، بڑی زبردست کوٹھی بنتی ہوئی سی اور کوٹھی چ اک بزرگ رہنے سن، تو انہاں ڈیلی جس طرح اخبار ہونی سی، اج کل وی ہے کچھ جگہ پر، انہاں اخبار لوائی وی سی۔ اچھا جی، او اخبار لوائی وی ایسی زبردست اخبار کہ سویرے او لیٹر باکس چ آئی کے تے اخبار پائی جانا سی تے اندروں جیڑا وی کوئی ہونا سی، او چکی کننا سی۔ اچھا، کچھ دناں بعد اے سلسلہ ہویا، کچھ عرصے بعد اے سلسلہ ہویا کہ اس لیٹر باکس کی تالا لگی گیا۔ اچھا، جسلے تالا لگا تے او بندہ اخبار دینے آلا سی جیڑا، اخبار فروش سی جیڑا، اس تکیا بھئی اخباراں وچ جمع ہونیاں، تالا لگی گیا، تو اس کنڈی کھڑکائی۔ جسلے کنڈی کھڑکائی، اس گھنٹی بجائی تے اک بزرگ اندروں باہر نکلے، انہاں آکھیا، "جی بچہ، کیا آخنے ہو پے؟" اس آخیا، "جناب، میں اخبار تساں نے گھر روزانہ دینا ساں، لیکن ہن چونکہ اج میں محسوس کیتا ہے کہ کچھ دن ہوئی گئے، اس اخبار کی تے میں دینا، لیکن اتھوں کھولنا کوئی نہیں، اس کی لیٹر باکس کی تالا لگی گیا وے، تے میں تاں گھنٹی بجائی ہے، معاف کریا مکی۔" انہاں کہیا، "نہ بچہ، توں اس طرح کریا کہ میں اس جیڑا لاک ہے، اے میں آپے لایا اس لیٹر باکس کی، توں اس لاک کی اج تو بعد نہیں چھیڑنا، توں گھنٹی بجانی ہے تے میں پوڑیاں ڈھلی کے آویا کرساں، میں اخبار آپے لویا کرساں تے میں پھر لایا۔" اس آخیا، "کمال ہے جناب، اتنی ہانڈ کراسو، تساں وی ماشاءاللہ بزرگ ہو تے اپنے آپ کی وی تردد چ پاسو تے مکی وی تردد چ پانے ہو۔ ہن ویلا بڑا قیمتی ہونا، اساں لنگنے لنگنے اخبار سٹی چھوڑنے آں تے چلو لبھی جانی ہے۔" انہاں کہیا، "نہ بچہ، مکی تکلیف نہیں ہونی کہ مکی اس گلے نی خوشی ہوسی، تے جے کدے توں گھنٹی بجانے نے کوئی پیسے آخنا ہے نا، تے میں او وی تھوڑے سارے چارجنگ دئی چھوڑیا کرساں، لیکن توں گھنٹی بجایا کر۔" اس آخیا، "بابا جی، می سمجھ نہیں لگی بھئی تساں ماشاءاللہ اتنا خوبصورت گھر ہے، اتنے وڈی کوٹھی ہے۔" انہاں کہیا، "بھئی کوٹھی تے وڈی ہے، لیکن بچیا، میں، سچی گل ہے کہ کلا اتھے رہنا وا۔ تے ماڑے نال کوئی سنگ ساتھ کوئی نہیں ہونا جیڑا کوئی گلاں باتاں کرے۔ تے توں کم از کم جسلے آویا کرسیں، گھنٹی بجایا کرسیں، تے مکی اے خوشی ہونی ہے کہ میں تہاڑے نال کوئی دو گلاں کری کنیا کرساں، مکی باہر نے حالات پتہ لگی جایا کرساں۔" نال ہی بابا جی کہنے کہ بچیا چونکہ بڈھی مری گئی ہے، تے سلسلہ اے سی کہ بچہ سی جیڑا او ولایتاں نے چکراں چ ادھر لگا گیا وے، کلا واں، پیسے دھیلے بھیجنا کوئی ایسی گل نہیں ہے، لیکن ٹیلی فون وی لے کے دتا سی، بڑا جدید جیا لے کے دتا سی، لیکن میں بٹن آلا فون ملائی سکنا ساں۔ اے ٹیلی فون ہے جیڑا میں کدھر پھسی جانا، سمجھ کونی لگنی، اے اس طرح پیا رہنا میں۔ تے میں تکی اک گل ضرور آکھساں بچے کہ مکی اخبار آپوں دیا کر، دو چار گلاں ساڑیاں آپس چ ہو جایا کرسن۔ نال اس نے اے ہوسی کہ اے جیڑا ماڑے بچے نا ٹیلی فون نمبر ہے نا، اے تو کول رکھی لے۔ اس جی اے کیاں کول رکھی کناں؟ اس پتر توں لکھی لے، جلے کدرے اک دو دیہاڑے میں توں گھنٹی ماری، میں نہ باہر نکلیاں، تے توں لوڑ ضرور کریاں کہ بابا ہور کدھر گئے ن۔ کہہ پتہ ہی بچے کدرے نکیڑے اندروں روح مسافر ہوئی جائے، تے کسے کی پتہ ہی نہ لگے۔ تے اے ٹیلی فون نمبر توں تاں دتا ہوئے کہ توں ماڑے بچے کی فون ضرور کری چھوڑیاں کہ اج گھنٹی ماری ہے، بابا ہور نہیں نکلے۔ اس نا مطلب اے ہے کہ بابا ہور پورے ہوئی گئے نے۔ اللہ پاک تساں ساریاں کی صحت دیا، خدا تعالیٰ نی ذات تساں کی خوشیاں دیا۔ میں اے ضرور آکھساں کہ اس بابے نا ضرور خیال کریا کرو۔ انہاں بابیاں یقین کری کنو کہ تساں کی بڑیاں مشکلاں نال، بڑیاں پیاراں نال، بڑیاں محبتاں نال، جتھے گلی جگہ ہوئی ہے، اے بزرگ آپوں ستے ہن، تساں کی سکیاں جگہ پر سوالیا نے۔ اج او بے بس ہوئی کے بڑیاں بڑیاں محلات وچ بیٹھے ہوئے ہن، لیکن انہاں کی ویلا دینے والا کوئی نہیں ہے۔ دوستو، ویلا کون دیسی؟ تساں دیسو، یاد رکھیے۔